آج ہم پڑھیں گے حرکات کو جزم کے ساتھ کیسے ملاتے ہیں۔ یا زبر شین یش، یا زبر شین یش، ہا زبر ہا، ہا زبر ہا، یش ہا، یش ہا، دال پیش دو، دال پیش دو، یش ہا دو، یش ہا دو، تا زبر را تر، تا زبر را تر، ہا زبر ہا، ہا زبر ہا، تر ہا، تر ہا، قاف پیش قو، قاف پیش قو، تر ہا قو، تر ہا قو، تا زبر عین تا، تا زبر عین تا، را زیر ری، را زیر ری، تاری، تاری، فا پیش فو، فا پیش فو، تعریفو، تعریفو، حمزہ پیش قاف اوق، حمزہ پیش قاف اق، سین زیر سی، سین زیر سی، اوق سی، اقسی، میم پیش مو، میم پیش مو، اوق سیمو، اقسیمو، یا پیش با یوب، یا پیش با یوب، دال زیر دی، دال زیر دی، یوب دی، یوب دی، حمزہ پیش او، حمزہ پیش او، یوب دی او، یوب دی او، یا پیش نون یون، یا پیش نون یون، فا زبر فا، فا زبر فا، یون فا، یون فا، خا پیش خو، خا پیش خو، یون فا خو، یون فا ہو، یا زبر نون ین، یا زبر نون ین، قاف زبر قا، قاف زبر قا، یا قا، یا قا، لام زیر لی، لام زیر لی، یا قالی، یا غالی، با پیش بو، با پیش بو، یا قالی بو، یا غالی بو، یا پیش یو، یا پیش یو، واو زبر سین وس، واو زبر سین وس، یو وس، یو وس، واو زیر وی، واو زیر وی، یو وس وی، یو وس وی، سین پیسو، سین پیش سو، یو وس وی سو، یو وس وی سو، سا زبر سا، سا زبر سا، قاف پیش قو، قاف پیش قو، ساقو، ساقو، لام زبر تا لت، لام زبر تا لت، ساقولت، ساقولت، حا پیش حو، ہا پیش ہو، شین زیر شی، شین زیر شی، حوشی، خوشی، را زبر تا رت، را زبر تا رت، حوشیرت، خوشیرت، سین پیسو، سین پیش سو، طا زیر تی، تا زیر تی، صوتی، صوتی، حا زبر تا حت، ہا زبر تا حت، صوتی حت، صوتی حت، کاف پیش کو، قاف پیش کو، شین زیر شی، شین زیر شی، کوشی، کوشی، طا زبر تا تت، تا زبر تا تت، کوشی تت، خوشی تت، نون پیش نو، نون پیش نو، شین زیر شی، شین زیر شی، نوشی، نوشی، را زبر تا رت، را زبر تا رت، نوشیرت، نوشیرت، نون پیش نو، نون پیش نو، صاد زیر سی، صاد زیر سی، نوسی، نوسی، با زبر تا بت، با زبر تا بت، نوسی بت، نوسی بت،